لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسىنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ۋە رۇسىيەنى قورشاش چەمبىرىكىنى تېخىمۇ تارايتتى. جۇڭخۇامىنگو ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلىشنىڭ باشلىنىشى بولۇپ قالدى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلدى دۇۋى تور بېتى، 2015-يىل 1-ئاينىڭ 4-كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن جۇڭخۇامىنگو ھۆكۈمىتى تەيۋەن 1978-يىلى دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزۈپ، ئارىدىن 36 يىل ئۆتكەندىن كېيىن، تەيۋەننىڭ ۋاشىنگتون تۇرۇشلۇق ۋەكىللىك ئورگىنىدا گومىنداڭ، يەنى جۇڭخۇامىنگو ھۆكۈمىتىنىڭ دۆلەت بايرىقىنى چىقاردى. تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ۋەكىلى شىن لۇشىن بايراق چىقىرىش مۇراسىمى ئامېرىكىنىڭ سۈكۈت قىلىشىغا ئېرىشكەندىن كېيىن رېئاللىققا ئايلاندى، دېدى دەپ ئېتىراپ قىلدى، دەپ تىلغا ئالدى دۇۋى تور بېتى. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يەردە سۈكۈت قىلدىمۇ، قىلمىدىمۇ، بۇ تەرىپى بىزگە ناتايىن. خىتاينىڭ دۇۋى تور بېتى ئەنە شۇنداق پىكىر قىلىۋاتىدۇ ۋە ماقالىسىنى ئەنە شۇنداق يېزىۋاتىدۇ. ماقالە مۇنداق داۋاملاشتۇرۇلدى. بەلگىلىمىلەرگە ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ ئالاقىدار سورۇنلىرى تەيۋەننىڭ بايراق چىقىرىشىغا يول قويمايلا قالماستىن، ھەتتا خەلقئارا ئولىمپىك كومىتېتىمۇ تەيۋەننىڭ يەر شارى دائىرىلىك مۇسابىقە مەيدانلىرىدا، جۈملىدىن تەيۋەن ئارىلىدىكى خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ مۇسابىقە مەيدانلىرىدىمۇ تەيۋەننىڭ بايراق چىقىرىشىغا يول قويمايتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىم تەيۋەننىڭ ئەسلىدىكى تەيۋەننىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ مەيدانىدا بايراق چىقىرىشى ئادەتتىن تاشقىرى سىياسىي سىمۋوللۇق ئەھمىيەتكە ئىگە. ھەتتا بەزى ئوبزورچىلار كۆرسەتتىكى، بۇ ھەرىكەت ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ جۇڭخۇامىنگو ھۆكۈمىتىنى مەۋجۇتلۇقىنى ۋاسىتىلىك ئېتىراپ قىلغانلىقىدىن دېرەك بېرىدۇ دېيىشتى، دەپ كۆرسەتتى ماقالىدا دۇۋى تور بېتى. شۈبھىسىزكى، بۇ قېتىمقى ۋە جۇڭگو بىلەن تەيۋەننىڭ مۇناسىۋىتىگە سەلبىي تەسىر ئېلىپ كېلىدۇ. بۇ ۋەقە سەلبىي تەسىر ئېلىپ كېلىدۇ تەيۋەن مۇناسىۋىتىگە، جۇڭگو مۇناسىۋىتىگە. مۇنداق قىلىشنى ئەلۋەتتە تەيۋەن تەرەپ قارشى ئالىدۇ. تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ما ۋېيگو 1-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت ما يىڭجۇ بۇ ئىشتىن چوڭقۇر مەمنۇن بولدى. بۇ ئىش ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنىڭ تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈلگەنلىكىنىڭ سىمۋولى بولۇپ قالدى ھەم تەيۋەننىڭ خەلقئارا جەمئىيەتتە تېخىمۇ كۆپ ياردەمگە، تېخىمۇ كۆپ ئىناۋەتكە ئېرىشىدىغانلىقىنىڭ ئىسپاتى بولۇپ قالدى، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ، تەيۋەن پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ باياناتچىسى ما ۋېيگو. بىراق، دۇۋى تور بېتى ماقالىسى تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ سىياسىي مۇناسىۋەتلىرى، ھەربىي ئىشلار مۇناسىۋەتلىرى يۇقىرى كۆتۈرۈلگەن ھامان، جۇڭگو بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدىكى ئۆزئارا ئىشىنىش مۇناسىۋەتلىرى تۆۋەن قاراپ سىرىلىدۇ، دەپ كۆرسەتتى. چوڭ دۆلەتلەرنىڭ ئۆزئارا ئېلىشىشى تەيۋەننىڭ ئورنى ھەممىمىزگە مەلۇم. شۇڭا نۇرغۇن ئوبزورچىلار تەيۋەن بىلەن ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ شەكلى يۇقىرى كۆتۈرۈلۈشى بېيجىڭغا قارىتىلغان كۈچ دەپ كۆرسەتتى. دۇۋى تور بېتى ماقالىسىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ بىر يىلدىن بېرىكى بىر قاتار دىپلوماتىك پائالىيەتلىرىنى ئەسلەپ كۆرسەك، بايقاش تەس ئەمەسكى، جۇڭخۇامىنگو ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلىش پەقەت رۇسىيە فېدېراتسىيىسى ۋە جۇڭگونى قورشاۋغا ئېلىشنىڭ بىر خىل تەدبىرى ھەمدە ئاخىرقى 2 يىل ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىچىدە پىرېزىدېنت ئوباما ئۈچۈن ئېيتقاندا دىپلوماتىك سىياسىي نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشنىڭ باشلىنىشى دەپ كۆرسەتتى دۇۋى تور بېتى ماقالىسىدا. تۈگىدى بۇلار.